ئېلىغا قەدەم باسقان ھەرقانداق سەيياھ، بۇ يۇرتتا ھەممىلا ئادەم بايمۇ قانداق دەپ ھەيرانە. چۈنكى ئاددىي ئادەملەرنىڭمۇ ئۇچىسىدىكى پاكىزلىق، چېھرىدىكى ئۈمىدۋارلىق، ئاددىي ھويلىسىدىكى چىرايلىق گۈللەر، قازان بېشىدىكى پاكىزە سەرەمجان ئۇلارنى ئەنە شۇنداق ھېسلارغا سالىدۇ. سۇ سېپىلگەن يوللار، زەڭگەر ئاقارتىلغان تاغلار، ھاكلانغان تېرەكلەر، سۈزۈك ئاققان ئېرىق-ئۆستەڭلەر قەدەملىرىڭىزنى ئىختىيارسىز ھالدا مېۋىلەر مەي بولغان قاراڭغۇ باغلارغا ئەگەشتۈرۈپ كېتىدۇ. سىز بۇ يوللاردا كېتىۋېتىپ، ئىلىنىڭ لەززەتكە باي خۇش ھاۋاسىدىن، سۆيگۈگە باي قۇش ناۋاسىدىن، ھېسقا باي كۈي ساداسىدىن ئۆزىڭىزمۇ توققۇزى تەل بايغا ئايلانغاندەك تۇيغۇغا كېلىسىز. شاۋقۇنلۇق جىلغىلار، قىياندەك يىلقىلار، گىلەمدەك دالىلار، بۇلۇتتەك پادىلار باي گىرۋەكلىرىمىزنىڭ ئۆڭمەس جۇلاسى. بۈك توقايلار، سالا ئېتىزلار، تالقان تۆكتە باغلار باي ئېتەكلىرىمىزنىڭ جەننەت سىماسى. بۇ يەردە شۇنداق كىشىلەر بار. قوشنىسىنىڭ ئۆيىگە مېھمان كەلسە، ئۆزىگە قىسىنغان ئەڭ شېرىن نېمەتلىرىنى تەڭ ئېغىز تەگكۈزىدىغان. بۇ يەردە شۇنداق كىشىلەر بار. مەھەللىسىدە مەرىكە بولسا، سۇ توشۇپ، سەۋزە توغراپ، مېھماننىڭ قولىغا سۇ ئېلىپ، تا تۈندىن تاڭغىچە پاي-پېتەك بولىدىغان. سەھرادىكى شەرەم تۇغقىنىمنىڭ ۋاپاتىدا مەھەللە يىگىتلىرىنىڭ زىمىستان سوغۇققا قارىماي، كېچىلەپ دۆڭ تۆپىسىدىكى توڭنى تەڭ چېپىپ، قول-قولچە يەرلىك كولىغانلىقىنى كۆرگەنمەن. بۇ يەردە كىشىلەر ئىسسىق يۈرىكىنى بېرەلىگەن كىشىلەرنىلا ھەقىقىي باي دەپ سانايدۇ. بۇ يەردە شۇنداق ئادەت بار. كىمنىڭ ئۆيىدىن بىر بالا ئوقۇشقا كەتسە، تەڭ يوللۇق تۇتۇپ، تەڭ سېغىنىپ، يولىغا تەڭ قارايدىغان. ئىلىۋادىسى ئەقىدىگە باي ئىنسانلار ئۆم ياشاپ، بار-يوقنى تەڭ كۆرۈپ كەلگەن مەرىپەت سۆيەرلەر يۇرتىدۇركى، ئىلىم-مەرىپەتنى پۈتمەس-تۈگىمەس بايلىق دەپ تونۇيدىغان. قۇياشنىڭ پاتقىنى ۋە تاڭنىڭ ئاتقىنى يەرنىڭ ئۆز ئوقىدا ئايلانغىنىدىن بۇندىن 100 يىللار مۇقەددەم كىچىككىنە مەسۇم ئەپەندى ئاشۇ بىر جۈملە ھەقىقەتنى ئۆز خەلقىگە بىلدۈرۈش، مەرمەر بوغۇزىدىن، ئۆز خەلقىگە بىلدۈرۈش ئۈچۈن مەرمەرە بوغۇزىدىن ئايلاپ يول بېسىپ، مىڭ بىر مۇشەققەتتە ئىلى ۋادىسىغا يېنىپ كەلگەن ئىدى. سىز تاغنى جايىدىن يۆتكىيەلەمسىز؟ تارىختا تاغ يۆتكىگەن ئىككى پالۋان ئۆتكەن. ئۇلار دەل ئاكا-ئۇكا مۇسابايوف مۆھتەرەملەردۇر. ئۆز يۇرتىنىڭ زامانىۋى مەدەنىيىتى ۋە سانائەت ئىستىقبالى ئۈچۈن يىراق گېرمانلار تۇپرىقىدىن غايەت زور زاۋۇتنى ئىلىغا كۆچۈرۈپ كەلگەن مۇسابايلارنى مەرىپەت تېغىنى ئىلىغا يۆتكىگەن گىگانت ئىنسانلار دېسىڭىز تامامەن ھەقلىق. مىللەتنى ئانىلار تۇغىدۇ. بۇندىن 100 يىل مۇقەددەم بەيتۇللا مەدرىسە يېنىدا كەلگۈسىنىڭ ئانىلىرى تەلىم ئالىدىغان تۇنجى قىزلار مەكتىۋى ئوقۇش باشلىدى. مەكتەپكە يىغىلغان سەبىي قىزلىرىمىز ئەنە شۇ مىنۇتلاردا ئۆزلىرىنى مەرىپەت ئانا قايتا تۇغقاندەك ھېسلارغا چۆمۈپ، خىزىر سۈپەت بىر مويسىپىتنىڭ ئېتەكلىرىگە يېپىشتى. چاناقلىرىدىكى ياشتا كۈن شولىسى يالتىرىغان بۇ مۆھتەرەم زات تۇنجى تۇنجى قىزلار مەكتىپىنى قۇرۇپ چىققان سۆيۈملۈك باي بېشىر ھاجىم تۇردىباي ئوغلى ئىدى. قارىسام ھېچ كۆرۈنمەيدۇ ئىلىنىڭ تاغى. ئەجەبمۇ يامان ئىكەن ئايرىلىش داغى. كۆز يەتمەس جۇڭغار چۆلىدە ئات ھارۋىسىنىڭ سۇنغان ئوقىنى يېڭىلا ئوڭشاپ، مۇڭلۇق ناخشىسى بىلەن ئۇزۇن يوللارنى قىسقارتىپ، سەبرە ۋە چىدام بىلەن يول بېسىپ كېلىۋاتقان ئاۋۇ مالىخايلىق ھارۋىكەشنى تونۇمسىز؟ ئاشۇ ئاددىي ھارۋىكەشنى توختىماي چۆرگىلىگەن چاق ئۈستىدە ئۆمۈر مۇساپىسىنى تاماملايدۇ دەپ ئويلارسىز بەلكىم. ئۇ جاننى ئېكەكلەپ، تەستە تاپقان پۇللىرىنى جەملەپ، سۆيۈملۈك قارا كۆزلەرگە مەكتەپ سالغان غەنى ھارۋىكەش دېگەن كىشى بولىدۇ. چۈنكى ئۇ مىللەتنى ھارۋىدىن تۆمۈر ئۇچقۇغا ئولتۇرغۇزىدىغان نەرسىنىڭ پەن مائارىپ ئىكەنلىكىنى جۇڭغار چۆللىرىدە قامچىسىنى قۇچاقلاپ ماڭغانچە بىلىپ يەتكەن كىشى ئىدى. يېتىملەر ئانىسى، مەرىپەت پەرىشتىسى ئايخان ئانىنىڭ ئۆيىگە پارتا ئورۇندۇقلار تىزىلماقتا. ئەتىدىن باشلاپ بۇ يەرگە ئۆيى يوق، مەكتىۋى يوق يېتىم بالىلار كۆچۈپ كەلمەكچى. ئۆزبېك شائىرى فەرھاتىنىڭ بۇ تەسىرلىك دەقىقىلەردە قەلبىدىن مۇنداق مىسرالار بۇلاقتەك ئۇرغۇپ چىقماقتا ئىدى. ھەر كىشى كىم پەن بىلىمدىن ئالسا تۈرلۈك مەلۇمات، بولغۇسى خەلقى جاھانغا مۆتىبەر ئۇيغۇر قىزى. ئۆرنەك ئال ئايخان ئانامدىن كاتتا ھېكمەت يولىدا، مال-مۈلكىنى مائارىپقا ئاتىغان ئۇيغۇر قىزى. بۇ دەل 1935-يىلى سېنتەبىر ھارپىسى. غۇلجىنىڭ قازانچى مەھەللىسىدىكى ئىشلار ئىدى. يىللار شامىلى گۈركىرەپ سوقۇپ تۇردى. دەۋر چاقى ھېچكىمنى ساقلاپ تۇرمىدى. ئايخان ئانىدىن ئۆرنەك ئالغان سۆيۈملۈك بايلىرىمىز موھتاجلارنى يۆلەش، مىللەتنى روناق تاپقۇزۇش يولىدىن داجىپ باقمىدى. يېتىملەر ئاتىسى نۇرتاي ھاجىم ئىسكەندەر، كەسپىي مەكتەپ پەرۋىشكارى غوپۇر زاھىر ئاكا، سەھرا بالىلىرىنىڭ قاياشى سادىقجان ساقى ھاجىملار. قاتمۇقات ئاغرىقنى بىر ياققا قايرىپ قويۇپ، چاقچاقتىن تاپقان ئۆرۈمى بىلەن يېتىم بالا، يېتىم مومايلارغا بارلىقىنى ئاتىۋەتكەن ھېبى قاتارلىق ئوغلانلىرىمىز ئايخان ئانىنىڭ چىرىقىنى ياندۇرۇپ كەلگەنلىكى، بۈگۈنكى ئىلى ۋادىسىدىكى ئېيتسا ئېيتسا تۈگىمەيدىغان ساخاۋەت داستانى ئەمەسمۇ؟ ئىلىغا قەدەم باسقان ھەرقانداق سەيياھ بۇ يۇرتتا ھەممىلا ئادەم بايمۇ قانداق دەپ ھەيرانە. شۇنداق. بۇ يۇرتتا نامرات يوق. بۇ دۇنيادىكى ئەڭ باي ئىنسانلار دەل بىز. بىز ھېچ نەرسىمىز بولمىسا، چىرايىمىزدىكى تەبەسسۇم بىلەن، ھېچ نەرسىمىز بولمىسا، بۇغداي سۆزىمىز بىلەن، ھېچ نەرسىمىز بولمىسا، چىن يۈرىكىمىز بىلەن، ھېچ نەرسىمىز بولمىسا، مۇھەببەتلىك كۆزىمىز بىلەن، ھېچ نەرسىمىز بولمىسا، ئىككى قولىمىز بىلەن غەمخورلۇقىمىزنى ئېھسان قىلىپ كەلدۇق. مۇشۇ تۇپراق، مۇشۇ تۇپراققا قېتىلىپ كەتكەنلەر، مۇشۇ تۇپراقتىن ئوزۇق تېپىپ، مۇشۇ تۇپراقتا ياشاۋاتقان كىشىلەر مۇھەببەت ۋە مەرىپەتنى ئالتۇنغا تېگىشمەيدۇ. بەلكى ئالتۇن تېپىپ، ئۇنىڭغا مۇھەببەت ۋە مەرىپەت سېتىۋالىدۇ. بايلىقىڭ تېخىمۇ ئۇلغايسۇن، ئەي ساخاۋەت ۋادىسى!